لا لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صدقه عليه وعلى آبائه من صاد الليل والنهار وليا وحافظا وقيدا وناصرا ودليلا قائما أطاع تسكنه ورزقه طوعا وتبتيعه في آخر الله بسم اللہ الرحمن الرحیم یا سید الزمان ادرکنا ولا تولکنا بحق جدتک سیدہ فاطمہ الزہرا بیٹھے ہو تو سائن ریزر کے سلوات تو پڑھو تو سلام بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب الواجل حسین علیہ السلام اکشف کربی وقرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوید یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ مالک قادری قبول فرمانے جو نیک کہا جاتا ہے قدر فرمانے ایک ہی قدم دے بدلے نیکی لدر جاتا ہے بانی مجلس دفعہ شدانی چاہے قبول ہو جتنا خارج کی تحسین قبول فرمانے سیدہ قدم قدم تے حفاظت فرمانے لکھا میں حکا دعائے سارے وارث ہو اسا اس قابل بننا جو کہ سرکار دی جائے تو سکے دعاؤں دی قبولیت واسطے صلوات پڑھو اللہ آمین اے ممنا میں سجا دا چل لو بچا چل چل دیو بھی دیو سید دنیا دے تو جو ہے بابا سفر دی ترتیب ایویں ہوندی ہے مسافر سارے بیٹھے اچھا مومن دی دعا ہے مالک پوری فرماوے توجہ ہے بابا میرے مکے بیٹھے تھوڑے جی ہلو چلو کرو بڑوں نے تو بڑھ سفر کی ترتیب ایویں ہوتی ہے جتنے اصل کو شام کی مجلس پڑھو یا تسان بھی سفر کریں دے ہو تو لوگ ایویں آدھے میزبان دے رات ہی رہ پو رات کا سفر ٹھیک نہیں ہوگا ہر پی میں آدھے تھک منجے سم منجے میں آپ آج گیسا دھی کھڑ گئی پیو تر گیا
حیرت والے ظاہر مل گئی تے دروازے تے آ کھڑے نے اگے آپ دروازہ نہیں کھلے دے دھی کھلے دی ہے اج سید آپ دروازہ کھلے تے دھی روندی بیٹھی زمین تے لکیر مار کے آدی بیٹھی بابا آوے ہاں میں پوچھا ہاں پتہ نہیں کون بی بی ہے جڑا میرا منہ چوم دی ہے آواز دی اکھیاں کھول روان دی موسم آ گئی زمین تو دی جا کے پیو دے مونگ دی تے سیدا دے کہندے نال لیندی بیٹھی پیو دو دے کیا دی بابا میں بادی دے سیزا پہلے تو دے ساتے کو کئی مرے اے تیرے منہ جو کیوں خون و جوانے بیٹے کو سر گلا بابا میں لوکر سیدہ دے میری دھی میں کو ظاہر مل گئی جی بابا میں لوکر ہم آزادی میری دھی کہیں دے نال لے دی بیٹھی پیو دو دے کیا دے بابا توارے حکم نال میں ستیاں بابا میں خام دی جائے ہک بی بی ای جیڑی آدھی رومن دلان آوی میں کو سد مارے بابا دزاؤں کون بی بی ای زیادہ دے تو نشانیاں دے میں نا دسنا آدھی بابا میں نتے کالی پتی متے تے متی ہوئی ای دویا تو پاسے تے رکھویا لے سیدہ دے مدینے دی سیدہ دیئے میں غریب دی نادیئے تو ظاہر کر کروں دے پیو پیو دی جھولی چھوڑیئے ہاتھ بن کے رو رو کے دے دزا تو کوئی سیدہ سیدہ دے ہاں میری سیدہ دی زیادہ پڑ گئی ہے بھائی انتظار ختم سیدہ دے میں کو ظاہر مل گئی مانی ماں کو سر گنا ماں کو لیا دیا ماں تو ہی کہیں غریب کلوں دی پائی میں اجڑ دی پائی یا دیا تیری یتیمی کلوں یا امام موسیٰ قاظم دیا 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 یتیمی واپس ولیے رو کیا دیا بابا سانی لگ دی جو کچھ نہیں جتنے بندے روندے پے ہو میرے امام دے بچڑے دھی دے وال کھولے مٹی پئیے یتیم والی حالت بنائی جن ماں دی دی پئی آواز آندی اکھے حالت بنائی بابے روندی تریے قریب آ کے آدھی قاسم تے جے کئی تر ونجنا میرے امام دنیا تو نہ ترے آواز آندی کیڑا امام منہ تے ماتم کر کے آدھی زدہ سے تو امام پا کے آدھی ہے جے وقتی
کسے ویر واسطے آکھا ہوئے جڑا میں ہن پیا کرن جڑا ہن زواری تے گئے ہیں مسجد کوفہ چ بیٹھے آسے اتھائی میں بھائی کو آکھے میں کوئی بابے دا ویر سنو جڑا انہاں ویر سنائے میں کتنے دیہاڑے روندا رہی ہاں وہ ویر سنا کے میں ممبر پہ چھڑے نا جڑے بندے آئے کر کے روندے پئے ہو ہن میں کو جواب دے بھائی میرے دیکھے میں کو جواب دے ہو جنہاں دے بچے کوئی نہیں مالک حیاتی والے پتر دے وے یہ ایک وحد ٹائم ہے جد چھوٹا بچہ کوئی بولن سکھے پورا گھر ان دے منہ تو دے دے لفظ ابو چا کے پورا گھر خوش ہوئے دے جو آج بول پیئے جتنے آزاداروں دے پیو غیرت تالیو تید سامنے پیو در ہو پروار کر گے ہن ذہنی جیا رکھنے جو پیو دا جنازہ تے رومن علی دیئے غیرت تالیو یہ پیو